مردماں گریں۔ او پل بہاراں ترا چہ لوٹاں۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی سوری شما ہچبر مگندات ئے۔ نیلی آسمان ءِ جمر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ مرچی مئے نیمگا ماہ رمضان ءِ دومی روچیں، شمئے نیمگا سیمی روچیں، کسے نیمگا دومی روچیں۔ مئے نیمگا حاجی محمد عثمان نیمگا شمارا رمضان ءِ دومی یا سیمی روچ مراد بات۔ اچھا، مرچیگیں روچ ءَ ما شمارا پیش دارگ اوں کہ انوں ما نشتگیں ادا مسجد ءِ توکا، مسیت ءِ توکا، ادا ما نماز ادا ونتا عصر ءِ۔ نوں ما روگانا یک شریں جاگہے ءَ روگانا، شمارا شریں ندارگے شمارا آ جاگہ پیش داری۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں اے چینل سرا اتکا کیچ داستان ءِ گا، اے چینل ءِ واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا اے ولاگ ءَ را پورے بچاری، پدا آخریا سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس الم جنتے کہ شما مارا کجا چارگانے اور شمئے رمضان چون گوزگانے۔ مئے نیمگا الحمدللہ موسم انوں سک وش ایں، نہ یعنی سک سرد ایں، نہ گرم ایں، درمیانہ موسمی انوں چلگانے، خاص کر مئے تربت ءِ دمگانی توکا درمیانہ موسم چلگانے۔ شما اگاں امارات ءَ یا کہ عمان ءَ یا کہ بحرین و قطر و امریکہ ءَ جرمنی ءَ ئے، شمئے نیمگا موسم چون ایں؟ من خیال ءَ جرمنی ءِ موسم سرد بی کہ اودا انگا برف باری چلگانے۔ باقی عمان، دبئی و باقی بحرین، باقی آدگہ ملک ہستاں، شمئے نیمگا رمضان خاص کر چون گوزگانے اور شما وتی روچگ داشتہ نہ داشتہ، الم شما کمنٹس بکنے، مارا حال احوال بکنے۔ شما ہمراہداری بکنے، ما وھدے کہ اودو سر بے، شمارا انشاءاللہ ما ندارگ پیش داری انشاءاللہ۔ درا تئی کایاں او ارس گواراں ترا چہ لوٹاں۔ ما وہد دستاں چہ بے قراراں ترا چہ لوٹاں۔ قہاریں ڈکال برانز گپتا۔ الحمدللہ گل راج، ما ہمیشی سر بوتاں۔ منی ہمراہ یکے محمد اسلم ایں، یکے محمد عظیم ایں، حاجی محمد عثمان ایں۔ ما ہمیشی سر بوتگاں۔ اے کہ شما جاگہ چارگانے، اے زاہد نور، ڈپٹی ڈائریکٹر زراعت ءِ گسے، اے ہمیشی لوگ ءَ ما سر بوتگاں۔ مرچیگیں اے کہ دبوجیں یا کہ مرچیگیں اے شام ءَ شہ ایر کتا، خاص کر وتی مات ءِ ایصال ءِ ثواب ءِ واسطہ زاہد نور ڈپٹی ڈائریکٹر زراعت ءَ اے پروگرام ءَ را اڑ داتہ وتی گس ءِ توکا۔ الحمدللہ بازیں کہ مردمے شما گندگانے، ادا بازیں مردمے اتکا نشتہ، مختلفیں دمگاں چہ اتکگاں نشتگاں۔ اے جاگہ آپسریں، ما نوں ہمیشی آپسرا سر بوتگیں۔ مختلفیں جاگہاں چہ مردم، آؤکیں مردم ادا نشتگاں۔ ادا باقر علی شاکر کہ کالج ءِ یک پروفیسرے، ایوں ادا شریکیں۔ ادا پروفیسر ریٹائرڈ بشیر احمد صاحب ایں، اے بھی ادا نندوکیں۔ مختلفیں کہ ادا مردم نشتگاں، مختلفیں یعنی ڈپارٹمنٹ و مختلفیں ہما کہ یعنی مختلفیں دفتراں چہ آؤکیں اور مختلفیں دمگاں چہ اتکگیں، ادا نشتگاں۔ مرچیگیں اشی ءِ ایصال ثواب ءِ واسطہ اے ہمے دبوج پارٹی و ہمے شام ءِ واسطہ نشتگاں۔ تقریباً شہ ماتر ءَ سے چار روچیں چہ دنیا ءَ سفر کتگ۔ نوں ایشی ءَ مرچیگیں کہ ہمے دبوج ءِ یا کہ رمضان ءِ دومی روچ ہمے واسطہ ایر کتگ کہ منی مات ءَ را آئی ءِ روح ءَ را اے ثواب، اے درجات بہ ملاں۔ دعا ایں کہ مئے اللہ تعالیٰ ءِ کرا کہ اللہ تعالیٰ آئی ءِ مات ءَ را جنت الفردوس ءَ نصیب بکن اور ہانا آئی ءِ فیملی و چک و اولاد و خاندان ءِ آدگہ مردمانا صبر جمیل ءَ عطا بکن۔ نہ ایوکا تھنا ہے مردم بلکیں مئے مسلمانانی، مئے بلوچانی کجام بھی مردمے بیران بوتہ شتہ یا کہ بیماریں، اللہ تعالیٰ اے بیماری ءَ را شفا بدنت۔ اللہ تعالیٰ دعا بوگانے۔ نوں دعا چہ پد ادا یعنی پدا دبوج کننت و بانگ بیت و دبوج کناں۔ الحمدللہ بانگ انت، نوں مغرب ءِ بانگ ادا مئے نیمگ ءَ بوتا۔ نوں ہمیشیں مردم وتی دپارا بوجگاناں۔ اے ندارگ یا کہ اے دبوج ءِ ٹیم خاص کر یک وشیں موقعے کہ اللہ تعالی ءِ کرا تو دعا بکنے، اللہ تعالی تئی دعاہاں انشاءاللہ قبول و منظور کنت۔ نوں دبوج ءَ چہ پد یک شامے ہم پروگرام استیں، نوں ہمیشیں دبوج چلگانے اور باز نوں ادا کہ شما اے چارگانے ادا، ادا ہنو شام کنگانا، بلکہ ما ہنو شام وارتا، بلکہ ہنو لیٹ اتکگاں، کمو رند اے ہمیشیں وتی شامارا کنگانا۔ شما حال بکنے، شما چون ئے، شما دمگ چون ئے، شمئے نیمگا پارٹی و اے وڑیں دبوج پارٹی چوناں؟ پرچہ کہ ہا ملک کہ استاں زیادہ دبئی و مسقط و بحرین و قطر و آ ہم ملکاں اے وڑیں کہ دبوج پارٹی استاں انشاءاللہ دیگ باں۔ بلوچ ءِ اے دبوج ءِ دیگ یا کہ نان ءِ دیگ تا تاریخ ءَ است انت و است بات، پرچا کہ بلوچ ہر ٹیم ءَ مہمان نوازے بوتا اور مہمان نوازے۔ اے وتی دبوج پارٹی ءَ کجام بھی دمگی ءَ بنندی، اللہ تعالی آئی ءَ را گنجائش بدنت، لازم وتی دبوج پارٹی ءَ را اور شام ءَ را داں۔ بلے کہ ایشی ءَ مرچی وتی مات ءِ ایصال ثواب ءِ واسطہ اے دبوج پارٹی ءَ را یا کہ شام ءَ را اڈ داتا۔ دعا ایں کہ اللہ تعالی آئی ءِ مات ءَ را جنت الفردوس ءَ نصیب بکن، آئی ءِ چک و اولاداناں صبر جمیل ءَ عطا بکن۔ مختلفیں مردماں نشتگاں، شما چارگانے، مختلفیں طبقات ءِ مردماں اور مختلفیں جاگہ چہ اے تعلق داراں۔ زاہد نور ہمیش شما چارگانے، اے زاہد نور ایں، ڈپٹی ڈائریکٹر زراعت ایں کہ ایشی ءَ مرچی اے پروگرام ءَ را اڈ داتا وتی گسے توکا۔ شما چارگا بین و ایشی ءَ آخر ءَ کہ ما کمو ادا چہ پد ما لوٹیں کہ شمارا ما رخصت بکنیں، شمارا کمو اے جھلکی ءَ را پیش داری، شما چمان دیما گوازینی۔ نوں کمو اگہ جاگہ تہار پیداکیں، کمو تہاریں۔ اے شپیں آ دیما برانڈا لگتا، برانڈا لائٹ ہستیں، بلے اے دیما برانڈا دیما ما نشتگیں۔ ادا کمو تہاری مارا گندگا پیداکیں، کسی اگر دیم ظاہر بوگا نہ انت، کسی سرا میم بوگا نہ انت، تو آئی واسطہ ما شمارا معذرت کنیں، معذرت لوٹیں۔ باقی نوں آخری، باقی شما وتی خیالداریا، وتی کش و کریں مردمانی خیالداریا بکنے۔ دنیا ہست، شما ہست باتے اور امید کنیں کہ شما بھی اے وڑیں پروگرام وتی دماغانی توکا، وتی گسانی توکا، وتی علاقہ تہا ایر کنے۔ اے واجہ محمد اسلم و محمد عظیم نشتگ انت کہ مئے ہمراہ اور باقی ہمدا چہ ما شمارا اجازت کنیں۔ شما اللہ تعالی شمارا گنج بداں، شما رزق تنگی را دور بکاں، کسی پریشان ایں، اے پریشانی دور بکاں، کسی وامدار ایں، آئی وامداری دور بکاں، کسی بے اولاد ایں، اللہ تعالی آئی اولادی تنگی دور بکاں، آئی را چلو سر۔